دا خاطران کہ the channel نما ءِ، نما جوان انگا، گچین انگا سلاہ و سوج آک، ہیت و گپ آک ننے، ننا است بڈی ءِ کیرہ۔ دا خاطران کہ نم ہرا حال احوال آتے نن تو کیرے، تینا علاقہ نا ہرا کہ ویل آکو اوفتے نشان کیرے، علاقہ نا ترقی نا حوالہ ٹی کیرے، ہما ہرا کہ کمیونٹی ءِ اونا پروگرام آک، ورنا تا اواری، نیاڑی تا اواری، اوفتا پروگرام آک ننے سیبو ایترہ۔ اور ہندا خاطران ای پاوہ کہ نم تینا علاقہ نا بارو ٹی ننے پابو۔ اور دا علاقہ ٹی ہرا کہ مخلوق ءِ، ہرا کہ ننا زند و بود ءِ، او زند و بود ہمو وخت آ جوان مریک، گچین مریک، ہرا وخت آ کہ ننا ورناک اسہ ہند مریر، اسہ ہند تولر، سوچر، تینا علاقہ کے، تینا صوبہ کے، تینا ملک کے، تو دا اور پروگرام ترتیب ایتر کہ ننے تینا خلق ئنا، تینا علاقہ نا، تینا صوبہ نا ترقی کن انت کروئی ءِ۔ اور نمے خبر ءِ کہ بلوچستان ٹی ہرا کہ ننا ثقافت، ننا راج بھاز امیر ءِ اور ننا مخلوق تینا رسم و دود آتے داسکان گیرام کتنے اور ننا جوان انگا، گچین انگا رسم و دود آک انت نے خبر ءِ کہ دا اشر انت اسے۔ اشر کننگ، مثلاً ہائی زمانہ ٹی تو دا مزوری داغ متوس، اشر کریرہ، اسہ ہندا مسرہ، بھئی اسٹ نا اراتا لیوے کروئی ءِ، اسٹ نا اراٹی کاریم کروئی ءِ، تو ہمو خالی ارغ کریکہ۔ اور دا کل ورناک اوار مچ مسرہ، اشر کریرہ۔ ہندن ہرا وخت کہ کاریز نا سسٹم اسکہ، دیر و دیر کاری نا، تو ہندا اشر کریرہ اور دا کاریز آتے صفا کریرہ۔ انتئے کہ دا ہمو راج، ہمو کمیونٹی، ہمو علاقہ، دا کل ئنا مشترکہ وراثت اسکہ۔ ہندا خاطران داسہ ہم ہمو تینا حق و رسم و دود آتے اگر نن گچین انداز ٹی مون آ ہتین، داٹی ننے ٹی اتفاق، اتحاد the break. اور نن کوشش کین کہ تینا مخلوق ٹی اتفاق اور اتحاد ءِ ودی کین، اور ہندن دا اتفاق اور اتحاد ہندا مریک کہ ننا کاریم جوان انداز اٹ مریرہ، خوشحالی اٹ مریرہ، ننا جیڑہ غاک ختم مریرہ۔ انتئے کہ نن اگر تینا پیرنگ آتتون سلاہ و سوج کینہ، ورناک کاریم کیرہ، تو اسٹ ٹی اگر اسہ ارا ورنا یا بندغ جیڑہ کیرہ تو اوفتا جیڑہ غاتا فیصلہ غاک ہم مریرہ، تو اتحاد اور اتفاق غان خوشحالی بریک۔ اور ہندن تعلیم نا حوالہ ٹی، صحت نا حوالہ ٹی، روزگار نا حوالہ ٹی تینا ہرا کہ ننا ضرورت آتے اوفکو پورو کین، اور ہراڑے کہ ویل اس ارے، بایدے کہ دا حوالہ ٹی نن تینا نمائندہ غاتے آ کان، نمائندہ غاتتون باقاعدہ ہیت کین، حکومت نا لیول ٹی اسکیم آک جوڑ مریر اور جوان انگا اسکیم آک، ٹریننگ سینٹر آک، ورناک داڑان فائدہ ہرفیر۔ اور صحت نا سہولت کہ ہراکہ بیسک ہیلتھ یونٹ سینٹر آکو ننا علاقہ غاتے ٹی، اگر دافتے ٹی کمبوتی سے یا ڈاکٹر نا یا پیرا میڈیکل ہراکہ سٹاف ءِ اونا یا دارو درمان تا، تو بایدے کہ داٹی نن تینا نمائندہ غاتے پان تو او سرکار آن دا گڑاتے ہلیرہ تو او علاقہ جوان مریک۔ اور ہندن اگہ اسکول اسے، اسکول ٹی ٹیچر نا کمبوتی ءِ یا کتاب آتا یا خواننگ مفک یا ٹیچر آک بفسہ، تو داٹی ہم نن اگر اتفاق مرے، نن ہندا محکمہ تعلیم نا افسر آتیا کان کہ بھئی ننا اسکول تو ارے، چناک بریرہ، لیکن نما ٹیچر آک بفسہ۔ تو دا ہم ننا ذمہ داری ءِ، دا حکومت نا ذمہ داری اف کہ بھئی ہر گڑا ءِ حکومت آ شاغ۔ ارٹمیکو کہ اسہ ہندا یکجہتی اور اتفاق اور مثبت داڑان ترقی بریک، تبدیلی بریک اور مون مستی کانہ۔ ولدا دس دا کہ ننا سنو بلوچستان ءِ، ایف ایم سنو 96، دا ریڈیو ءِ، اور ریڈیو نا پروگرام آک ہم نے خبرے کہ اثر کیرہ۔ دا ننا ریڈیو نا پروگرام آتے بھاز حد اسکان بنرہ مخلوق۔ دا نہ بھاز آک پارہ کہ ریڈیو نا پروگرام آک بننگپسہ، یقین چارے کہ کنا تو ہمے زمانہ غان کہ 40 سال، 50 سال مس کہ ای ریڈیو ٹی کاریم کریٹہ، ٹی وی ٹی کاریم کریٹہ، تو لیکن داسہ کہ دا سنو بلوچستان ٹی داسہ ہم بھاز آک فون کیرہ ننے، ٹیلیفون نا ذریعہ ٹی تینا ویل آتے، تینا ڈکھ آتے، تینا علاقہ نا ترقی نا حوالہ ٹی، تینا علاقہ نا رسم و دود آتا حوالہ ٹی ہیت و گپ کیرہ، تینا ثقافت نا حوالہ ٹی ہیت و گپ کیرہ۔ تو داڑان دادے کہ ننے ٹی اسہ ایلو ءِ بننگ، اسہ ایلو نا معلومات نا شیئر کننگ، داڑان ننے ٹی ننا معلومات ٹی اضافہ مریک۔ پاپسہ کہ اگر نی اسہ کتاب اس خوانسہ، کتاب آن گڑاس اخذ کیسہ، تو دا ایلو سنگت تینا ہمو کتاب نا حوالہ ءِ ایتسہ، شیئر کیسہ، تو دنیا ٹی ارا گڑا بھاز المی ءُ، اوڑان انسان ترقی کیک۔ اسہ مطالعہ، اسہ مشاہدہ۔ مطالعہ ہمودے کہ نی کتاب اس ہرفسہ، کتاب اس خوانسہ، کتاب آن ہیل کیسہ، اور اونا مطالعہ مریک۔ مشاہدہ ہمودے کہ نی کاسہ، چکر کیسہ، ہرسہ، مخلوق ءِ ہرسہ، مخلوق نا زند و بود ءِ ہرسہ، مخلوق نا رسم و دود آتے ہرسہ، علاقہ غاتیا کاسہ، تاریخ نا حوالہ ٹی نے معلومات ارے، اوفتے مخلوق نا مونا درشان کیسہ، ورنا تا مونا درشان کیسہ، تو داڑان دادے کہ معلومات ٹی اضافہ مریک۔ ہڑ دوسرا نا کنڈان، یعنی کتاب ہم معلومات ایتک، مشاہدہ نا ہیت و گپ آک ہم کہ ہرا مشاہدہ کیسہ، او ہم معلومات ایتک۔ تو داڑان دادے کہ نن دنیا نا حوالہ ٹی، تینا علاقہ غاتا حوالہ ٹی، تینا صوبہ نا حوالہ ٹی، تینا ملک ئنا حوالہ ٹی، اور اینو پگہ تو دنیا گلوبل ولیج جوڑ مسنے، یعنی اسہ خلق اس جوڑ مسنے، تو دنیا نا بارو ٹی ہم نن آگاہی حاصل کننگ کینہ۔ اور اینو پگہ سوشل میڈیا نا دور ءِ، نن دا پاپنہ کہ سوشل میڈیا استعمال کپبو، لیکن کبو تہ مثبت انداز ٹی، جوان انگا حساب ٹی، حوالہ ٹی۔ اور داسہ کہ دا ریڈیو نا پروگرام آک دا کہ علم ودی کننگ کن، ودفنگ کن، علم انا ہم ریڈیو نا پروگرام آک بھاز گچین انداز ٹی تینا کار و کڑد ءِ نشان تننگ ٹی۔ اور ولدا نن تینا خلق انا پروگرام آتے ہم ہتنگ کینہ۔ اونا حوالہ ٹی کہ ہر گڑاس مریک، نن سوشل میڈیا نا حوالہ ٹی ہم اودے مونا دننگ کینہ، نن ریڈیو نا پروگرام آتا حوالہ ٹی ہم اودے مونا دننگ کینہ، نن ٹی وی نا حوالہ ٹی ہم اودے مونا دننگ کینہ۔ داسہ تو ریڈیو ہمو ریڈیو سلتنے کہ صرف توار نا دنیا نا کہ صرف توار ءِ۔ اینو پگہ کہ ننا ایف ایم ءِ باقاعدہ دانا، سنو بلوچستان نا، باقاعدہ ہراکہ فیس بک باقاعدہ ارے، اوٹی ہم ننا پروگرام آک بریرہ، اوڑان ہم نی آگاہی حاصل کننگ کیسہ، اوڑان ہم معلومات حاصل کننگ کیسہ۔ نن دا خاطر نن دا پروگرام آتے کینہ کہ ہراکہ ریڈیو بنک، خلق اسے ٹی، مش اسے ٹی ہراڑے او بنک، ہموڑے بنک۔ ایلوک داڑے نم تینا کمپیوٹر نا ذریعہ ٹی، تینا لیپ ٹاپ نا ذریعہ ٹی، تینا موبائل نا ذریعہ ٹی ننا پروگرام آتے نہ بیرہ بننگ کیرے، بلکہ ہننگ ہم کیرے تا۔ مقصد ننا دادے کہ نن شعور اور آگاہی ودی کننگ ٹی تینا مخلوق ءِ مونا دین، اوفتسکا دا علم سر کین، اخس کہ ننا علم ءِ، دا تینا علم ءِ تینے اسکا تخپن، تینا سینہ اسکا تخپن، دادے ودفن، اخہ ودفنہ تہ داڑان شعور، آگاہی، مخلوق ٹی اسہ جوانو مثبتو سوچ اس ودی مریک۔ اور ہندن بلوچستان ترقی نا کنڈ آ ہمو وخت آ کائک کہ بلوچستان نا مخلوق آگاہ مرے، سوچ کے، سمجھ کے، علم حاصل کے، علم ٹی پائے بھاز خبرے بندغ بھاز مونی ہننگ کیک۔ اور خوشحالی ہمو وخت آ بریک کہ ہرا وخت آ کہ نی تعلیم حاصل کیسہ اور تعلیم نا سوب آن نی جوانو جاگہ اس کاسہ، نوکری اس کیسہ، جوانو جاگہ اس کاسہ، اوڑے نی اختہ مریسہ اور جوانو جاگہ سے ٹی علم اور آگاہی ودفسہ تو داڑان ننا صوبہ ترقی کیک، ننا علاقہ ترقی کیک، ننا ملک ترقی کیک۔ ولدا دادے کہ نن کامیابی نا بیرہ قصہ غاتے بنفپن کہ نن داخہ کامیاب مسن، دا نن کامیابی نا ہمو ثمرات آتے، تینا کامیابی نا ہراکہ فائدہ غاکو اوفتے درشان کین۔ تینا صفت ضروری اف کہ تینا صفت ءِ کیسہ، تینا صفت وڈائی ٹی بریک، تینا صفت ءِ کپہ، لیکن تینا ہمو کار و کڑد آن کہ مخلوق ءِ اخس شعور و آگاہی دو بسنے، مخلوق اخس مونی تو گڑا ہمے فائدہ مند ءِ اور ہمو فائدہ غان ننا راج، ننا ملک، ننا ورنا ترقی کیرہ۔